يڪا اڙي آ ڊائلال. آ ڪيڏانهن ٿو وڃين؟ ڏسين ڪونه ٿو ته منهنجي هٿ ۾ ڪوڏر آ ته مان ٻنيء جو ڪم ڪرڻ پيو وڃان، وري پڇين پيو ته ڪيڏانهن پيو وڃين؟ هاڻي تون به مائٽن کي ڪمائي کارائيندين؟ ڇو؟ وري اهو تو ڀيڪ ڇڏيل آ تو ڏي، ڇو مائٽن کي ٻيو تون پيو کارائين ڇا؟ آئون نه ٻيو تون پيو کارائين يا منهنجي مائٽن کي؟ ريڙي. ۽ مون ڏٺو ته هي هاڻي هوٽل تي ويٺو آهي، هي ڪهڙو هاڻي مائٽن کي ڪمائي کارائيندو؟ نه نه ٻيو سڄو ڏينهن منهنجي مائٽن کي تون پيو ڪمائي کارائين، وري ڍيڪ ڪهڙو ٿو ڏين؟ هتان اڙي ڪوڏر ڀيڙيندو هوندائين. ڪوڏر ڪانهي کارائڻي، پنهنجي مائٽن کي کارائيندين، اسان کي ٿوري کارائيندين. پوء اسان کي تنهنجو ڪهڙو ڪم آهي جو مون کان پڇڻ آيو؟ ريڙي. پوء تنهنجو ڪم ڪهڙو آهي جو تون مون کان پڇين ٿو؟ هروڀرو نه ڏيندين نه وٺندين، آئون وڃان پيو ته ٻني جو ڪم ڪرڻ، تون هروڀرو مون کي روڪيو ويٺو آهين. تنهنجو مسئلو ڇا آهي؟ اگر تون ٻڌاء سهي تنهنجو مسئلو ڇا آهي؟ آخر ڇا؟ ريڙي. ڀلا ڇو جهيڙو ڪندين ڇا؟ ريڙي. ڀلا جهيڙو ڪندين ڇا؟ مان جهيڙو ڇا ڪندو؟ اهڙي ٻه ڪوڏر وڙهندو جو کٽي هن پاسي جي ڪرندي. ڳالهائين ڇا پيو؟ آئون وڃان پيو هروڀرو منهنجو رستو روڪيو اٿئي، اچي منهنجو ڪانو خراب ڪيو اٿئي. توکي خبر ڪونهي ڪا ته منهنجو دماغ ڦري ويو ته پوء تون نه بچندين. توکي خبر ڪونهي ڪا ته مان ڪيڏو مينٽل آهيان، ڪيڏو چريو آهيان، توکي خبر ناهي ڇا؟ ريڙي. هاڻي منهنجو به ميٽر خراب نه ڪر، آئون اهڙو ڪم ڪندو ته دنيا ياد ڪندي. ابا تون ڇا ته ڪندين؟ هروڀرو مان اتي ويو تون اچي منهنجو رستو روڪيو، وري تون وري مون کي وڃي ڇا ڪندين؟ تنهنجو دماغ خراب ٿيو آهي ڇا؟ هاڻ راڳ نائين ڪنڌ ڀڃي ويهي رهندو سٺو اٿئي يار. وڃ پنهنجي مائٽن کي ٿو ڪمائي کارائين، اسان کي ٿو کارائين. تون منهنجو ڪنڌ ڀڃين ته نه ڏيندين وٺندين نه، تون منهنجو ڪنڌ ڀڃين، تنهنجو دماغ ته خراب ڪونه ٿيو آهي؟ ابا اسان کان تون زور آهين، وڃ پنهنجو رستو وٺ. هينئر وڃان پيو جي ٻيهر جي منهنجو رستو روڪيو ته اهڙو ڪم ڪندو هوندين پر تون سڄي دنيا ڏسندين، توکي ته خبر سڃاڻي به ته تون مونکي آئون ڪيڏو بدمعاش آهيان، تڏهن به تون معنيٰ هروڀرو ٿو مون کان اچي ڳالهائين. توکي خبر ڪونهي ڪا ته تو ڌيء کي ڇڏي لڏندو، مان جيڏي مهل توکي خبر آهي ته مان ٻنيء تي به وڃان تون هروڀرو مونکي ٿو روڪين. هينئر آئون وڃان ته ٻيهر جي مونکي روڪيو ته اهو ڪنڌ ڪونه ڇڏيندو اٿئي، ٻڌاء اهو ڪنڌ ڪڍي ڪتن کي کارائيندو اٿئي. ها آئون ته ڏسان پيو تون نه سلمان خان جو ڀاء آهين.